شروع۔ پہلے میں ٻیٹھا رہاں۔ ہݨ پچھ سڳدے۔ ہݨ جی ناظرین، جیویں تہاکوں ݙسیندے سے کہ یکا اساں کمپنی کریندے سے تے ماحول بݨیندے سے، کہیں ویلے کیویں، کہیں ویلے کیویں۔ اڄ بݨیندے پئے سے اساں پہاڑی تے بلوچ کی کڑھائی۔ انہیں پہاڑیں دے وچ اڄ کیتے سے اساں حاجی اختر عبرت کوں انوائٹ۔ اے یکا ساݙیاں ویڈیو ݙیہدا، آہدا کلھے کلھے انجوائے کریندا پیو۔ اڄ اساں انہاں نال رابطہ کیتے سے، حاجی نکما ہی تاں توں آ ونڄ۔ اے جوان وی آ ڳئے اور بلوچی کڑھائی تہاکوں ݙکھیندے سے۔ ہاں جی۔ منا لغاری، ݙے حال۔ اڄ ٻیا ٻیا لڳدا ودیں، اڄ تیرا ذرا پکنک دا او ماحول کینی، تھکا ودیں بھاویں۔ نہ، نہ، تھکا کینی ودا، اڄ میں اوہ تھوڑا جیہا انجوائے کریندے پئے۔ کوئٹے واسطے مونجھ تاں نہیں آئی ودی؟ ہاں، کوئٹہ، کوئٹہ۔ ہاں۔ اے دا منیر لغاری کوئٹے توں آیا ودے۔ حاجی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر؟ کیا حال ہے؟ ٹھیک ہی، خیریت ہے، خوش ہی، فٹ ہی، ایمان ہے۔ سردار۔ اتھاں آ کے کیویں محسوس ہے؟ انتہائی شاندار محسوس تھئے۔ اے سارے سڄݨ سمولے ٻہوں سوہݨے انداز نال انہیں ساݙا آدر کیتے، محبتاں ونڈے نے۔ ولا اے اساݙے ہی کیتے ہی اتنی خرچہ کیتی پئن۔ ولا اساں ہک چور اچ ٻیٹھے ہیں، پہاڑ اچ ٻیٹھے ہیں۔ ایندا مزہ کیویں آندے؟ ایندا مزہ ٻی ڳالھ کائنی۔ ولا اتوں سوہݨی سوہݨی اڄ وچ موسم سرما دی وچلی تے ادھاڳی تے وچاڳی جیڑھی سوہݨی بارش تھئی ہے نا۔ ہاں۔ کیا بات ہے۔ چس والی۔ ہریالی تھیندی پئی ہے، ݙتے می کہ رتوکا وچ 4، 5 گھنٹے سارے گزرن بارش کوں لڳن، گھاہ ݙو تھی پئے۔ نہ حاجی، بھلی توں، ڄال دا ٻوٹا ݙٹھا ہوسیاں۔ ہاں، ایویں ہوسی پچھے۔ گھاہ سکے لاتھن۔ ہاں، اے انشاءاللہ ایویں چا ہلکی ہلکی بارش رہ ڳئی ساݙے سوہݨے سوہݨے پہاڑی سلسلے دے وچ۔ تے ڈھیر کجھ مٹھا تے سمولا سوہݨا موسم تھی ویسی۔ سڄݨو، ایویں سارے چینل کوں ڈھیر سارا سپورٹ کریندے ہوندو، ہاں ٹھریندے پئے ہوندو۔ حاجی صاحب، ذرا تساں کجھ نہ کجھ سݨا ݙیسو، کجھ نہ کجھ چیز اینجھے ماحول دے اتے۔ میں فنی ڈائیلاگ تے نہیں، میں ہک ݙوہڑا یاد آندا پئے۔ ݙوہڑا فنی سݨا ݙے۔ سارے سڄݨ دی محترم کوئٹہ والے بھرا واسطے ہک ݙوہڑا۔ منیر لغاری۔ کہ منیر لغاری واسطے ہک بند اسپیشل کہ میݙی سئے تھئی یارو بچ ڳیا ہاں، ڈھکواوے ہا اوندی دید نہیں پئی۔ واہ واہ۔ میݙی سئے تھئی یارو بچ ڳیا ہاں، ڈھکواوے ہا اوندی دید نہیں پئی۔ واہ۔ سݙ سارے چھوہر وستی دے کٹواوے ہا اوندی دید نہیں پئی۔ توڑے رات ہئی لازم ڳول کرئیں گڑکاوے ہا اوندی دید نہیں پئی۔ ٻیا نہیں تاں عبرت پھردا ہا درکاوے ہا اوندی دید نہیں پئی۔ سڄݨو انشاءاللہ کہ میں کل فال پوائی می موچی توں، میݙے گھر گڑدھال ݙسیندا ہا۔ واہ۔ کجھ شاند ݙیندا ہا بھاݨے دو وت ہیٹھ پلال ݙسیندا ہا۔ میݙے عبرت ذاتی ٻالیں چوں کجھ ٻئے دے ٻال ݙسیندا ہا۔ میݙی رن کوں ݙیکھ تے چپ کر ڳئے، پتہ کیندی ذال ݙسیندا ہا۔ دوستو، ساݙی اے ویڈیو پسند کریسو، لائک کریسو، شیئر کریسو، کمنٹ ضرور کیتا کرو۔ ہک عبرت صاحب، ہک شعر عرض کریسو۔ حکم، حکم۔ بݨو عبرت ݙے واری پکھے بھن چلھے، ایہو ذرا سماعت کریسو فل۔ میں کوئی ݙوہڑا تاں پراݨا ہے، میں کوشش کریندا پیاں۔ ہمسائے دی عزت ہی ہمسائے دی عزت ہی کرو، بھاویں جی آکھے سٹ مار ݙیوو۔ کشے ٻال یتیم دے ہتھ ݙیکھو، گھن پاسا تے جھٹ مار ݙیوو۔ جیڑھا ݙیکھ کے ٹھردا نہ ہووے، جتھ مل پووے ٻٹ مار ݙیوو۔ بݨو عبرت ڈریور ایں پکے، بھن چلھے ݙیو کٹ مار ݙیوو۔ کٹ مار ݙیوو۔ اے حاجی تے منے دی ڳالھ ہے، ڈریور بݨو بھاویں چلھے بھن نہیں ݙیو۔ اے ݙوہائیں جوان موٹر سائیکل کنے ݙردن۔ ودا آہدی میں ٻہوں زور آکھاں، ݙے سینہ ریل کوں بچ ݙکھلا۔ واہ۔ ݙے آپ تے چھڑکا ڈیزل دا، لا تیلی تیل کوں بچ ݙکھلا۔ کیویں روڈ تے پٹکی لہندی ہے، ݙے دھکا بیل کوں بچ ݙکھلا۔ تیکوں عبرت ہک دا لکھ ݙینداں، توں پی فرنیل کوں بچ۔ بچ ݙکھلا۔ واہ، واہ، واہ۔ دوستو، ایݙو گوشت دی خوشبو ہووے، شاعری تاں کہیں نہیں ویندی۔ ایویں نا۔ ادا تہاکوں ہݨ دیگڑے والے پاسے گھن ڄلدے سے۔ اللہ واسطے حقیقت وچ گھن ڄلدے۔ میں انہیں دوستیں کوں گھدی ڄلدا، تیکوں نا۔ برادر، حقیقت والے پاسے گھدی ڄلدا۔ واہ، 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 واہ۔ شکیل اڄ پتہ نہیں کی جا الٹ پلٹ بݨائی پئے۔ شکیل الٹ پلٹ جو بݨائی پئے، بھات ہے کینا تلے۔ ہاں، روٹی تھی ڳئی ہے تیار، مارکا ٻیٹھے نے انتظار، اساں ویندے پئے سے یار، کھندے سے ولا۔ ایویں نا۔ صدام تے شکیل پئے کریندن تقسیم۔ ہݨ گڑبڑ نہیں تھیندی۔ ایویں نا۔ السلام علیکم، دا کھاݨا تھی ڳیا تیار۔ اے اڄ ساکوں کیتی پیا منشی انوائٹ، اگر میں نہ ݙساں ہا، میݙی مٹی کیتی ٻیٹھا پلیت۔ اڄ پروگرام ساکوں ݙتے منشی، منشی منصور۔ مہربانی تیݙا، اساں آکھ آکھ ہݨ کوئی لئی تے کوئی ڳالھ کریندا، پہلے آکھسی میں پروگرام وچ ݙسیندا نہیں۔ نہ سی نہ۔ عبرت آکھی۔ دوستو، روٹی دوست انتظار کریندا پن، شروع کریندا سے۔ بسم اللہ، ٹیسٹی بݨی پئی ہے، ٻئی ڳالھ کائنی۔ پہلے میں ٻیٹھا رہویں۔ ہݨ پچھ سڳدے۔ ہݨ شکیل ݙسا۔ بہترین ہے سائیں۔ ذائقہ کیویں وے؟ ذائقہ ایویں ہے نا، پچھنا حال۔ آئے ہا، جالو ملیر چس ݙتی پئی ہے۔ زبردست ملیر۔ یکا ایہو پروگرام ہوون۔ بالکل ہی ہوون پیا۔ ایویں نا۔ صدام خان، منشی خان۔ بالکل بہترین ماحول بݨیا پئے۔ آئے ہا۔ اے سنگت دے محبتاں ہن۔ ایویں نا۔ اے ڳالھ اے ہے، مہربانی سنگت دا۔ کٹھ کیتے نے۔ ݙے حال کیویں وے؟ حاجی۔ ہاں۔ انت خدا انت۔ ایویں نا۔ حاجی صاحب، توں کھاوݨ کنے پہلے ݙسا کیویں وے؟ اے نہیں تھی سڳدا۔ اچھا۔ سارا رزلٹ ݙیکھو۔ ماشاءاللہ زبردست ہے۔ میاں میاں، واللہ کوئی۔ واہ واہ۔ مضبوط۔ میں گرا ماراں ولا میرے۔